تو سرپد ئے؟ ناں، ما انچو جستا اتاں، من گوں بلکیں تو سرپد نہ ئے۔ من ترا حال دیگ لوٹاں کہ بلوچستان ءِ دشت ءِ کنٹ ءِ دار ءَ لہتے بلوچ نشتہ کہ آ بے لوگ انت۔ ارے منی چکانی پتیں، سک بیماریں بیچارہ۔ پہ ماہی 5000 کلدار واسطہ کئے روتی کار کاں، گوک آپ داں، پاسا کا بوچکاں، ایسکی گیتی، کلگیاں چو ایسکو کاں۔ ای بیگاہ کہتے ہچیگی نہ، صدرگا یارگی نہ جنتی بیچارہ، چو ختمی ہلاس۔ تو وت بگندے آ ملکانی سرا نام تی رحیم بخش کے بعد آ۔ تو وت بگندے ترا وت بزگ بی، تو وت گوشے ما ایشی شفارت وت بی۔ آ کہ چو لوگی، منی لوگی، منی چوکانی پتی، آ کہ چو بزگیں عذابی، ما ہوں پدا دوری، ما یک و میدہ والے مردم۔ منی برات یک مرگیں چوک گودی، یک مرگیں چوک براتی بوتا، یک دانگی۔ اے ڈنی ملکاں بوتا، پیراری ایدا، ہمودا ایدے وتی کوشستی کتا، ہتکا ادا جہازا تربتا ای کتا، شاید ادے ہوٹل نہ رستا منی برات۔ اللہ پاک ءِ حساب ہمے دار، یک منی یک برتے بوتا۔ ما دو گوار۔ ما چہ بزگاں بزگ ترا۔ منی یک گوارے آ بازار ءَ نامی دارگولی مردے نامی دور منی مانی شتگ ناری نان نہ بوتا۔ من چہ ہمودا وتی گونڈ ورا گوشت مفت بورو مرچی منی گوارا ناری نان بی۔ چک، دو چک، سے چک نشئی۔ ما دو گوار یک برات اللہ وتی مار کو ڈنی موقع بوتا، اللہ منا دستی تچکی کتا۔ ہاں، نوں منی دو گوہار کن۔ ماتی بیچارگیں بڈی ءَ، من گوں من ماتی آئی پرشتگیں کلی من دل اورا کوا بی۔ ہم پرشتگیں کل کہ من تو کامونی وت چارے چماں و پر بچار۔ اوری بی من دل نوں بن بکن دکی جگہ لوگیا بری سی دے۔ ہاں، ما چو تکلیف۔ ہاں، ای ان تربت لارے بار بوتا مار کلداری حرام ببا۔ میں نامو شتا ببا۔ مارا کسا کلداری نہ داتا۔ لہتیں 12، 12 کلدار گپتا۔ ما واجہ تکلیف آں کہ مئے کرا اسپتال نی، مارا ہاپ نی، اسکول نی، ما تنگ آں باز، مئے جاگہ مارا لوٹاں بوری، مئے آپ بی بی، ہر وقت ما تنگ آں پہ مئے آپے گا، راہے گا، مئے مردم درا تنگ آں، مئے راشن واسطہ تنگ آں، رمضانی پیداکے، ادے مردم درا غریب آں، بزگ آں۔ ہچی دگہ ہاں گنجات نیست۔ بے گنجات آں، شپ شام آں، شپ شام آں، ما تنگ آں۔ مئے واسطہ لوٹی کہ مئے اے مسئلہ حل بہ با۔ ما مرا محمد ہوں۔ منی وتی جندے باغ کہ انچو ما تنگ ہوں، منی دست ہچ نہ بی، منی چمن شر نیاں۔ او ما لوٹاں کہ مئے جاگہ شر بہ بی، اسکول مارا بہ بی، اسپتال بہ بی۔ او مئے ہستیں مردم درا تنگ آں، درا تنگ آں، سوریکاں، بزگاں، کار و روزگار نے، رواں داری و بنڈے ہچ نہ بی۔ مئے تنگی ءَ ہمیشہ ما وتی گپ ترا جتگ آں، گپ مئے گپ ہمیشہ نوں، نوں شمارا اللہ توفیق بداں، پہ مئے واسطہ مئے مدد تا بکن۔ چوکو تو کن۔ ہمارا اسکول ہستیں، ہمارا اسکول کا ماسٹر و ڈاکٹر ہستیں۔ ما وتی غریبی ءَ، وتی شدیکی ءَ، وتی تنیگی ءَ، وتی تکلیف ءَ، وتی کمزوری ءَ ما ادا نشتگیں۔ ما کمزور آں، مئے نونکے ماتانی چہ دنیا شتہ، ما ہرچ وار بوتگیں، ما کمزوریں۔ اے نونکانی ماتانی چہ دنیا شتہ، ما کمزوریں۔ آئی، اے چورا کم بیچارانی چہ ماتی چہ دنیا شتہ۔ آئی، شما مارا وشاتر وزانی، ما شد تنکی کہ ما ادا کپتگیں نشتگیں۔ اسپتالانی ڈاکٹر چہ ہمے چوری چہ برباد آں۔ ہچی نی۔ خیر شکر۔ تکلیف ہم شدیکاں، لوگ جاگہ میں ہمیشہ نہ مارا لوگ نہ مارا جاگہ ہی۔ ما ہمے واسطہ شت نہ کناں، ما ہمے غریبی ءَ وتی کپتگاں، مہلوک ڈاڈیں لاڈ ءَ شتگاں۔ ما ہمے واسطہ ہمے کپتگیں، نشتگیں۔ شما مارا وزانے وپا جا کر کے شما میں چوکے۔